السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر، تساں ساݙے راہگیر آفیشل۔ اڄ دا ساݙا پروگرام جیڑھا ہے، اے مختصر جیہا پروگرام ہے فٹ پاتھ دے متعلق۔ فٹ پاتھ جیڑھے ہن بالکل اے گود پور کولوں ونڄو پئے ماڑھیں تک، ماڑھیں کولوں بھاویں اڳتے ونڄو پئے روہیلاں والی تک، یا ایݙے تقریباً اے ایریا جیڑھا مظفر گڑھ دا تقریباً سڑکاں جیڑھیاں ہن فٹ پاتھ بالکل۔ یا اچھا، جیڑھے لین نیٹ کیتے سٹے نے نا سی، اوندے اور نویں جیڑھے وچوں بھراں کڈھیاں نے، مٹی کڈھیاں نے، او ٻہہ ڳئی ہے۔ ولا جیڑھے دوبارہ اونکوں بھریے نے تے او کیونکہ کچی ہے، بارش دے آوݨ نال، پاݨی دے اتوں ونڄݨ نال او تلے ٻہہ ڳئی ہے۔ ہݨ او بالکل قابل استعمال کائنی، اتوں اگر بندہ موٹر سائیکل یا پیدل وی نہیں ٹپ سڳدا۔ تاں تصویری جھلکیاں تساں ݙیکھدے پئے ہوسو کہ بھئی اے صورت حال ہے ساݙے روڈیں دی۔ تے ایندے متعلق ساݙے بھائی اتوں کھڑن، اے مسافر ہن، رستے تے ٹپݨ والے لوگ ہن، انہیں کوں اساں پچھدے ہیں، بھائی جان، اے روڈ دے متعلق اے جیڑھے فٹ پاتھ ہن، انہیں دی خستہ حالی دے اتے تساں کیا آکھدے وے؟ بھائی جان، انہاں دا نوٹس گھدا ونڄے، کیونکہ ٻہوں نقصان تھیندے نے روڈ تے، کراسنگ نہیں تھیندی ٹریفک دی۔ صحیح۔ اچھا، آوݨ ونڄݨ کیتے مسئلہ تھیندا پئے؟ ٻہوں مسئلہ تھیندے سر، ٻہوں مسئلہ تھیندے۔ ساݙے سے مجاہد صاحب، اے فٹ پاتھ دے متعلق تہاݙی کیا رائے ہے؟ اتھاں دے فٹ پاتھ کیویں ہن؟ ایندے تے تشویشناک حالت وچ ہن، تساں کیا آکھسو؟ اے جیڑھی کارپیٹ روڈ ہے، ایندے ݙوہائی جیڑھا سائیڈ ہن کچیاں، او شدید بارش آوݨ دی وجہ کنے سائیڈاں ساݙیاں ڳل ڳئن، او پاݨی اپݨے نال وہا کے تلے گھن ڳئے۔ تے ہݨ اتھاں جیڑھے کراس تھیندی ہے نا، اوں ویلے ساݙے موٹر سائیکل تے ونڄݨ والے لوگ، ساݙیاں ماواں، بھیݨاں، بیٹیاں جیڑھیاں اتھوں ٹپدیاں پیاں، او ڈھہہ پوندن۔ اور جہاں ساݙے چھوٹے ٻال جیڑھے سکول ویندے پئے ہوندن، او اکثر انہیں حادثات دا شکار تھیندن ساݙے روڈیں دے اتے۔ اڳوں ڳنے دا فصل آندا پئے، جیڑھے ویلے ٹرالی اتھوں ویندی ہے تے روڈ بالکل بند تھی چکا ہوندے۔ او اساں ایہے جیڑھے فٹ پاتھ ہن، ایہے ہی استعمال کرینے ہیں۔ جیڑھے ہݨ اے لین وچھی ہے ساݙی جیڑھی ہے، او نیٹ کنیکشن جیڑھا لایا ڳیا، تاں انہیں جگہیں دے اتے پاݨی جیڑھے ویلے آئے، او جہیں ٻہہ ڳئن تلے، تاں اتوں تاں ونڄݨ ممکن ہی کائنی۔ یعنی کہ آوݨ والے دور دے وچ حادثات تھیسن۔ اساں اپݨے ڈی سی صاحب کوں یا متعلقہ جیڑھے اے ساݙے محکمے ہن، انہیں کوں اپیل کرینے ہیں کہ بھئی انہیں دی ہݨے نال بھرائی کیتی ونڄے، تاکہ جیڑھے ڳنے دیاں ٹرالیاں اتوں ٹپسن، اوں ویلے جیڑھا ہے ساݙی اے روڈ پک چکی ہووے۔ ہݨ فی الحال جیڑھا ہے ساݙے لوگ، ساݙے وسیب دے جیڑھے خصوصاً جیڑھیاں ساݙیاں عورتاں ہن، او اکثر ڈٹھیاں پیاں ہوندیاں ہن، تاں کہ بے حرمتی تھیندی ہے۔ ساݙے سکول دے ٻال اکثر انہیں حادثات دا شکار تھیندن۔ روڈ دی سائیڈ ہیں جیڑھا ہے او بھریاں ونڄن فوراً۔ اساں حکومت کوں ایہو کجھ آکھسوں، کیونکہ سردار عون حمید ڈوگر صاحب دا حلقہ ہے تے افتخار خان صاحب دا حلقہ ہے۔ افتخار خان صاحب اپݨی خصوصی محبت نال ایکوں ساݙے روڈیں کوں درست کرواون، اور سردار عون حمید ڈوگر صاحب کوں اساں آکھسوں کہ اپݨے حلقے دے روڈ جیڑھے ہن، انہیں کوں بہترین بݨاون، انہیں دے فٹ پاتھ صحیح کرن۔ اچھا بھائی اشرف صاحب، تساں کیا آکھسو فٹ پاتھ دے متعلق؟ تہاݙی کیا رائے ہے؟ اتھوں دے فٹ پاتھ کیویں ہن، قابل استعمال ہن، کائنی؟ تساں ساݙے ناظرین کوں ݙسیسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تہاݙی ڳالھ نال اتفاق کرنا، بالکل اتھوں دی جیڑھی روڈیں دے جیڑھے سائیڈ ہن، سپیشلی اے جیڑھا نا بارشیں دی وجہ توں خستہ حالی دا شکار ہن اور انہیں دی مرمتی کیتی ونڄے بالکل۔ اور اتھاں کر کافی سارے نقصان تھئے وی ہن اور اڳتے وی کافی چانسز ہن، کیونکہ جیڑھے ویلے اتھوں کر کراسنگ تھیندی ہے، ٻہوں سارے نقصانات تھیندن۔ اتھوں صحیح کراسنگ نہیں تھی سڳدی، اگر کوئی وݙی سواری کراس کرے تاں۔ تاں اساں وی جیڑھا نا مطالبہ کریسوں، جیڑھی موجودہ گورنمنٹ ہے یا جیڑھے اتھوں حلقے دے جیڑھا نا فوکل پرسن یا نمائندے ہن، کہ او جیڑھا نا اتھوں دی بحالی دا کم شروع کرواون۔ یقیناً ساݙا پروگرام جیڑھا ہے تہاݙے تک پہنچے اور ایندا مقصد لب لباب ایہو ہے کہ اتھے ساݙے جیڑھے فٹ پاتھ ہن قابل استعمال کائنی۔ اگر کوئی ہیوی ٹریفک ٹپدی ہے تاں جیڑھا موٹر سائیکل والا ہوندے، پیدل والا ہوندے یا چھوٹی سواری والا ہوندے، او فٹ پاتھ استعمال کریندے، کیونکہ فٹ پاتھ قابل استعمال کائنی، ایں وجہ کنوں حادثے رونما تھیندے پن۔ تاں ساݙی اپیل ہے حکام بالا کوں، افسران کوں یا جیڑھے متعلقہ عملہ ہے، اے محکمے ہن، انہیں کوں اساں آکھدے پئے ہیں کہ مہربانی کرو، اے فٹ پاتھ درست کرو اور جتنی جلدی تھی سڳے اے عوامی مسئلے کوں حل کرو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ݙیکھ سڳدے پئے وے، اساں روڈ دے اتے کھڑے ہیں تے گر نہ ونڄے، پچھتے تھیوو۔ اے جیڑھا نا سئیں تساں اے ݙیکھ سڳدے پئے وے، تقریباً اے 4 توں 5 انچ جیڑھا ہے، اے سڑک، اے کارپیٹ روڈ اچا ہے وے، اے فٹ پاتھ کنوں۔ پہلی تاں اے ہے وے۔ ݙوجھا چیز اے گھرل ݙیہدے پئے وے، گھرل بالکل خطرناک حالت وچ ہے۔ اے تلے ݙیکھ سڳدے پئے، بالکل اے تلے خالی ہے۔ اے موٹر سائیکل اتھوں کر کتنے، یعنی کہ ݙیکھ سڳدے پئے وے، اے کتنی ہک دشواری اور کہیں ہک حادثے دا پیش خیمہ ثابت تھی سڳدے۔ اچھا، اے استاد ہن، اتھوں دے گورنمنٹ ٹیچر ہن تے اتھوں دے رہائشی ہن۔ اساں انہاں کولوں پچھدے ہیں، مظہر صاحب، تساں اے ݙسیسو کہ اے کتنی وݙے پیش خیمہ دا، یعنی حادثے دا پیش خیمہ ثابت تھی سڳدن، کتنی دشواری آندی پئی اتھوں دی رہائشی آبادی کیتے؟ اے سئیں اساں ٻہوں سارے مسائل آندے پن ساکوں، اتھاں ایکسیڈنٹ دا خطرہ تھی سڳدے، لوکیں کوں بڑا خطرہ ہے۔ اساں آپ وی رات دا اگر اتھوں نکلوں تاں ݙر ݙر تے نکلدے ہیں بھئی اگر کوئی کھݙا یا کوئی ایجھی چیز جیویں پنتھ ہے، ساکوں بڑا مسئلہ تھیندا ایں چیز دا۔ لہذا مہربانی کر کے ایندا کوئی جیڑھا نا آفیشل ایندا کوئی کیتا ونڄے۔ صحیح۔ ایکوں یعنی اگر رات کوں، رات دے اندھارے وچ جیندی لائٹ نہ ہووے موٹر سائیکل دی، کیونکہ زیادہ تر دیہاتی انہاں نوں شودے بیٹری نہیں پویندے، ہارن دی وجہ او ایویں ہوکلا چا ماریا جا، ایویں مطلب لائٹ دے بغیر ایویں گزارا کیتی ودن۔ تاں او اگر ہیوی روڈ توں کوئی سواری ٹپدی پئی ہے تاں صاف ظاہر انہیں فٹ پاتھ استعمال کرنے، تے فٹ پاتھ جیڑھا ہے اتنی خطرناک حالت وچ ہے۔ تے اساں ایں پیغام کوں گھن کے اساں علاقے دی آواز بݨے ودے ہیں۔ ساݙے چینل دے متعلق تہاݙی کیا رائے ہے؟ اے ساݙے انہیں جیڑھے ساݙے حقوق دی آواز اساں بلند کریندے ہیں، ایندے اتے تہاݙی کیا رائے رکھدے وے؟ اے سئیں، چینل ٻہوں اچھا کم کریندا پئے ساݙے علاقے اچ۔ اے اپݨے مسئلے مسائل جیڑھے ہن چھوٹے موٹے، اے اجاگر کریندا پئے۔ لہذا اینکوں سبسکرائب کریسو۔ ایں چینل دے اتے جیڑھا نا ٻہوں ساݙے علاقے دے جیڑھے ٹوٹل مسائل ہن، چھوٹے موٹے یا وݙے، اے بھائی جان ہوݨی بڑے اجاگر کریندے پن۔ لہذا ایں چینل کوں مزید ݙیکھو، اینکوں اتے گھن تے آؤ، اپݨا چینل ہے۔ مہربانی سر۔ کارپیٹ ماڑھا روڈ جیڑھا ہے نا، گد پور دو ویندا پئے، اے اساں اتھائیں کھڑے ہیں، ایکوں ݙیکھ سڳدے پئے وے، اے ݙیکھو، اے بالکل ترٹ ڳئے وے۔ اے ݙکھا سڳدے کیمرہ مین صاحب، ایکوں ذرا ݙکھا لو، اے بالکل فٹ پاتھ دے کولو سڑکاں ترٹݨ شروع تھی ڳئے۔ تے ہیں ٹائم اے ہتھ ݙیکھ سڳدے پئے وے، اے تقریباً کوئی 4 ہک انچ اے فٹ پاتھ سڑک کولو جھکا ہے، یعنی کارپیٹ روڈ کولو 4 انچ اے جھکا تھی ڳیا۔ اوندے اڳوں اے ݙیکھ سڳدے پئے وے، اتھاں اگر بالکل اتھوں نہ سواری آ سڳدی ہے، نہ سواری اتھوں ونڄ سڳدی ہے۔ اچھا بھائی عبدالشکور ربانی صاحب، تساں ایں گھرل دے متعلق یا ایہو جیہے بے شمار گھرل لڳے پئے ہن، انہاں دے متعلق کیا آکھدے وے کہ اتھوں دے کتنی مشکل دشواری دا سبب بݨدے پئے ہن اے گھرل؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں اتنا کجھ آکھساں کہ اے جیڑھا گھرل تہاکوں ݙسدا پئے، اگر رات دا اندھارے دے وچ گݙی آندی ہے، کراسنگ تھیندی ہے، گݙی تلے لہندی ہے، تاں میکوں ݙسو کیمرہ مین صاحب، اتھاں بندہ بچسی؟ بالکل اتھاں ایکسیڈنٹ تھیسی، بندے دی جان دا خطرہ ہے۔ پتہ نہیں بلدیاتی ادارے، بلدیاتی نظام کݙے ڳئے، حکمران پتہ نہیں کݙے ڳئن۔ اے مین روڈ ہے، گد پور توں رلہاں آلی کوں، اے جیڑھا نا ݙو مین روڈ ہن ساݙے، اپݨا مظفر گڑھ توں علی پور اور جناب مظفر گڑھ توں جتوئی شاہ جمال روڈ، اے انہیں ݙو روڈاں کوں ٹچ کریندی ہے، اے انہیں دا رابطہ قائم کریندی ہے۔ کتنا اہم اور مین روڈ ہے۔ اور دریائے چناب کنے اے روڈ ٹردے تے دریائے سندھ تک ویندے پیا کلیم چوک توں اڳے۔ ایندا اے حال ہے وے۔ اے ٻی کوئی کمپنی آئی ودی ہے، انہیں کوئی تاراں لائن، ہݨ ایویں جگہ جگہ تے 10، 10 فٹ تے تساں ݙیکھو بالکل اے جیڑھا نا مٹی ٻہہ ڳئی ہے۔ ساݙا مطالبہ اے ہے کہ حکمران مہربانی کرن، عوام دی کوئی سوچن، عوام دی سوچن اور آون انہاں کوں پور ونڄن۔ تساں ݙیکھدے پئے وے کہ اتھوں دا جیڑھا مسئلہ ہے، او ہے عوام دے جیڑھے ݙینہہ کوں وی مسئلہ بݨدے، کیونکہ ہیوی ٹریفک اگر اتھوں لنگھدی پئی ہے تاں فٹ پاتھ تے آوݨا مجبوری بݨ ویندے اتھوں دے۔ اچھا، کیمرہ مین صاحب، مجاہد صاحب، پروں کیمرہ گھماؤ، اݙو ہی گھرل ہے، اݙو ہی گھرل ہے۔ ہݨ اتھاں کراسنگ کیویں تھیسی؟ سامݨے بالکل آمݨے سامݨے، اݙو ہی گھرلا، اݙو گھرلا۔ اتفاقیہ طور تے اگر کوئی ٹریفک آ ویندی ہے زیادہ، تاں اتھاں اگر کراس تھیوݨ دا کوئی چانس کائنی، حادثے دا ہک یعنی کہ پیش خیمہ ثابت تھی سڳدی ہے اے جگہ۔ اور ایہو جی بے شمار جگہ ہن، بے شمار گھرل ہن، تہاکوں ویڈیو نظردے پئے ہوسن، تساں ایکوں ݙیکھو کہ اے ایں گھرل کولوں وی ٻئے خطرناک گھرل پیندے، اے وی خطرناک ہے۔ میں تاں اتھوں اگر ٹر ڄلوں، ہو سڳدے کوئی کراسنگ آ ونڄے، مسئلہ نہ بݨ ونڄے، خطرناک ہے، ٹرو اتھوں۔ ٹھیک ہے۔ اچھا سئیں، اے ٻئے میں گھرل اچ آیا کھڑاں، اے تساں ݙیکھ سڳدے پئے وے، اے میݙے اگر اندازہ لاؤ چا پہلے تساں، اے کتنی میرا، یعنی گھرل تقریباً کوئی 1.5 بلشت یا 2 بلشت دے برابر اے جیڑھی سڑک، کارپیٹ روڈ اچا ہے تے تلے گھرل اتنی جھکا ڳیا ودے، اگر اچانک کوئی آندے تاں اوندے کیتے کیا مسئلہ بݨ سڳدے؟ ہاں سئیں، استاد عبدالشکور صاحب۔ بس میں ایہو کجھ آکھساں وی اے ݙیکھو، اے پتھر ہی ہݨ نکل آئن، اے ݙیکھو، اے نکتھے پن وے۔ اے سارا سسٹم بالکل آؤٹ تھیا پئے۔ ارباں روپے، کروڑاں روپے دی بݨی ہوئی اے روڈ تباہ تھئی ویندی ہے۔ برائے مہربانی کوئی ایندا سوچو یار۔ جگہ جگہ تے اے ڳالھ ہن۔ بس ولا اگر نہیں سوچݨا تاں ہکو ہی پٹ ونڄو، اساں اپݨے کچا ٹرسوں۔ ترٹی پئی ہے، ڈھیر جہیں تے اساں ݙٹھی ہے۔ او کیڑھی کیڑھی جاہ تے توں کیمرہ گھن ڄلوں، کیڑھی کیڑھی جاہ ݙکھاؤں۔ اچھا بھائی جان، اے جیڑھے نال سڑکیں دے نال فٹ پاتھ تے اتے گھرل لڳے پئن، سڑک وی ترٹدی پئی انہاں گھرلیں دی وجہ کنوں، تاں تساں ہک، کیونکہ ہیوی ٹریفک چلیندے وے، تاں مطلب وݙی گݙی ہے تہاݙی، جیڑھے نال موٹر سائیکل والے یا چھوٹے سوارے والے ہوندن، انہیں کوں ٹپدے ویلے کتنی مسئلہ تھیندے، تہاکوں ٹپدے ویلے، اوں گھرل کولوں ٹپدے ویلے کتنی مسئلہ تھیندے؟ سر، اے ٻہوں زیادہ مسئلہ تھیندے، کل وی اساں ویندے پئے رستے اچ، اے کھݙے وغیرہ ہن، ہک بندہ بالکل چئی آیا کوئی موٹر سائیکل، او ہک ساݙی گݙی لڳدا، ٻہوں حادثہ تھیندا پیا اتھاں کر۔ ہیں واسطے ٻہوں زیادہ دشواری تھی، جتنے وی بندے ٹپدے ہن، ٻہوں مشکل تھیندی انہاں کوں۔ اچھا بھائی جان، تساں ڈرائیور ہیوے، تساں ݙساؤ کہ بھئی اے جیڑھے نال گھرل لڳے پن فٹ پاتھ دے نال، اے کتنی خطرناک ہن؟ اے بہت زیادہ خطرناک ہن۔ جے ذرا موٹر سائیکل کوں راہ نہیں ملدی، ڳالھاں کڈھݨ لڳ ویندن۔ وݙی گݙی اساں کیڑھے پاسوں لنگھاؤں؟ تنگی تھیندی، ہک بارشاں ہن پئے، اتوں اے گھرلی ہے پئی، سمجھ نہیں آندی، کئی ڳالھ کرو تاں کوئی سمجھدا ہی نہیں ہے۔ ذرا ہارن چا ݙیو، ڳالھاں کڈھݨ لڳ ویندن، ݙیکھ نہیں سڳدے، گݙی چلیندے پئے ہوں، کیا کروں، مجبور ہیں۔ مگر اے صفائی ہووݨی چاہیدی، چنڳی ڳالھ ہے، نقصان دہ پیا۔ اے حکومت کوں مطالبہ ایہو کریندے وے کہ بھئی اے کیونکہ گھرل بالکل وقتی طور تے انہاں دی مہربانی ہے، وقتی طور ختم کرن، روڈ تے آمد رفت صحیح ہووے، بارشاں دے ݙینہہ ہن، اتوں موسم کیویں، روڈ ٻیٹھے پئے ہن، خدا نخواستہ کہیں دا نقصان تھی سڳدے، کوئی گݙی ایسی ویسی ٻہہ سڳدی ہے۔ صحیح۔ ٹھیک ہے، مہربانی سر۔ لائٹ نہ ہووݨ دی وجہ کنوں رات دے اندھارے دے اتے اگر ہک فرنٹ دے اتے ہک وݙی سواری آندی پئی ہے، کوئی گاڑی یعنی کہ ہیوی پوزیشن وچ آندی پئی ہے، تاں چھوٹے موٹر سائیکل والا جیندی لائٹ وی نہ ہووے اندھارے وچ، او فٹ پاتھ دا سہارا گھندے۔ جوں ہی فٹ پاتھ تے آوے، تساں ݙیکھ سڳدے پئے وے کیا حالت ہوسی اوندی، کتنی اے دھکا چلیا ویندے۔ اے ݙیکھ سڳدے پئے وے کتنی مشکل وچ او اوندی زندگی ہک داؤ تے لڳی پئی ہے۔ اے پورا علاقہ ایویں مسئلے دا شکار ہے۔ تاں ساݙی گزارش ایہا ہے کہ انہیں گھرلیں کوں فی الفور پوریا ونڄے، ایندے وچ مٹی سٹی ونڄے تاکہ ایکوں پریس کیتا ونڄے، تاکہ کسی قسم دی کوئی دشواری یا کسی قسم دا کوئی حادثہ رونما نہ تھیوے۔ اے بانر شریف دے نال کھڑے ہیں، اتھوں اگر کیمرہ مین صاحب ݙکھاؤ اے گڑھا۔ شاہ صاحب، تساں ایں گڑھے دے متعلق یا ایہو جیہے بے شمار جیڑھے ہن گھرل لڳے پن سڑک دے اتے، کتنی دشواری دا سبب بݨدے پن، ساݙے ناظرین کوں ݙسیسو، حکومت بالا کوں اساں پیغام پہنچویندے پئے، تاں ایں کوں کیڑھے رنگ وچ تساں ݙیکھدے وے، کتنی حادثات دا پیش خیمہ ثابت تھیندے پن؟ کیا میں آکھاں، چنڳے بھلے حادثات تھیندے پن، جیڑھا آندے ڈھاندے او ہوندے حادثات تھیندے پن بھی۔ اچھا، مقامی آبادی کولوں پچھدے ہیں کہ بھئی انہیں گھرل دے متعلق کہ او کیا ایں کوں ݙیکھدے پن، کتنی نقصان تھیندے پن، ایں نقصان دے متعلق تساں کیا آکھݨا چاہسو، ساݙے حکمرانیں کوں کیا اپیل کرݨا چاہندے وے؟ اساں انہیں کوں آکھݨا چاہندے ہیں، انہیں کوں جلد از جلد ٹھیک کیتا ونڄے، ٻہوں ایکسیڈنٹ تھیندن، ٻہوں زیادہ نقصان تھیندن۔ تے سڑکاں یکیاں برباد تھیاں پن، سائیڈ تے تار پوریاں نے، اوندی وجہ کنے یکاں گھرلاں لڳ ڳن، مٹی سٹن، ایکوں ٹھیک کیتا ونڄے جلدی جتنا تھی سڳے۔ جی۔ ہاں بھائی جان، تساں؟ اے جیڑھی تار سٹی نے، ہوندے نال سارے کھݙے لڳ ڳئے، نہیں تاں ایکسیڈنٹ تھیندن، گݙیاں کلٹی تھی ونڄن۔ اے جلد جلد اختیار کیتا ونڄے جے کوں۔ بس۔ اے جلدی جلدی اختیار تھیا ونڄے، جیڑھا یکے کھݙے لڳے پن، ایکسیڈنٹ تھیندے پن، نقصان تھیندے پن، اے مہربانی ہوسی تہاݙی حکمرانیں دی، سارا کجھ۔ اللہ دے پیارے ہو، اے جتنی کریسو تہاݙا اپݨا فائدہ ہے۔ ٹھیک ہے سر، مہربانی۔ اچھا سائیں، تساں انہیں گھرلیں دے متعلق کیا رائے رکھدے وے؟ سر جی، اتھاں کہ اگر کوئی وݙی گݙی ٹپے نا، ٹرک ٹپے یا مزدا یا کوئی کھیر والی ٹینکی، تاں موٹر سائیکل والے واسطے رستہ کائے نہیں۔ رستہ خراب ہے، او تلے لاہݨا پوندا، کوئی اے کھݙے ہوندن۔ تو اوں توں بہتر ہے کہ مہربانی کرن کہ رستے ساکوں برابر کرن، سدھا کرن۔ فٹ پاتھ یعنی کہ فٹ پاتھ سدھا کرن، ایکسیڈنٹ دا ٻہوں خطرہ تھیندے۔ اور ایکسیڈنٹ تھیندے وی ہن۔ ہیں وجہ توں تلے لاہݨا پوندے، اڳوں کھݙا ہوندے، او ایکسیڈنٹ تھی ویندے۔ صحیح۔ یا مہربانی کرو کہ او بݨا ݙیون فٹ پاتھ۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ مہربانی۔ سر، اتھاں پہلے نا اتھاں فائبر آپٹک وچھائی ڳئی ہے، تے فائبر آپٹک دی خاطر نا اتھاں کھدائی کیتی ڳئی ہے۔ ہک مین ٹرم ہوندی ہے انوائرمنٹل امپیکٹ پالیسی نا، EIA، environment impact assessment. اوندے واسطے انہیں اے ہوندے کہ تساں ہک تاں انوائرمنٹ کوں خراب وی نہیں کرݨا، اگر کھدائی کیتی ہے نا، اوں کھدائی دے دوران تساں پریسنگ کرݨی ہوندی ہے۔ انہیں ایکوں ہولا چھوڑ ݙتے، پراپر انہیں پریسنگ نہیں نا کیتی۔ بارشاں جو زیادہ ہن نا، اے مزید جیڑھا نا سمجھو سائیڈ ایریا جیڑھا کچا ہے نا ایریا، او سارا روڈ خراب تھی ڳیا ہے، حادثے وی تھیندے پن تے جتنا بندے وی ہن، او بیچارے ڈسٹرب ہن۔ اتھاں کم سے کم مٹی سٹی تھی ونڄے تاکہ روڈ وی برابر لیول تے آ ونڄے تے عوام واسطے ہک آسانی تھی ویسی۔ بھائی جان، گھرلاں دے متعلق تہاݙی کیا رائے ہے کہ کتنی خطرناک ہن، تساں کیویں ݙیکھدے وے؟ سڑک دے بارے؟ جی، جی، نال جیڑھے گھرل لڳے پن۔ جی، جی، گھرل لڳے پن، ٻہوں خطرناک ہن، ٹھیک ہے، کئی حادثے وی تھین، ٹھیک ہے۔ جیلے کراسنگ تھیندی ہے نا، موٹر سائیکل والا شودا سائیڈ تے تھیندے، ٹھیک ہے، اوکوں ٻہوں خطرہ تھیندے، ایکسیڈنٹ وی تھی سڳدے، کئی وی ساݙے سامݨے تھین۔ اتھی نزدیک اڳے تھین، اتھوں کے درخت دے نزدیک۔ جی، ٻہوں نقصان دہ بݨی پئی ہے، کیونکہ گھرل لڳے پن، ٹھیک ہے، کنی تے جیلے موٹر سائیکل چلدے، مٹی برابر کوئی نہیں، نقصان تاں تھیندے۔ صحیح۔ انہیں گھرلیں دے متعلق، اے گڑھے دے متعلق جیڑھے فٹ پاتھ تے لڳے پن، انہیں دے متعلق تساں کیا رائے رکھدے وے اور کیا آکھݨا چاہندے وے ساݙے چینل دے تھرو حکام بالا کوں؟ انہیں دی فل فور مطلب بھرائی کیتی ونڄے، ٻہوں نقصان دہ ہن۔ ٹریفک کیتے مسئلہ ہے، باقی تاں علاقے نے کیتے وی ٻہوں مسئلہ ہے، کیونکہ آندے ویندے ٻہوں تکلیف دا سامݨا کرݨا پوندے۔ اہل علاقے کوں وی، لوگوں کوں وی، جیڑھے تو کہ ٹریفک گزردی ہے، بھاری ٹریفک جیلے گزردی ہے، ڈھیر سارے حادثات تھیندن۔ حادثات دی وجہ توں ساکوں وی پریشانی دا سامݨا تھیندا پوندے، کیونکہ ساݙی جاہ نال ہے، مال مویشی کوں، باقی چیزاں کوں تکلیف تھیندی ہے۔ لہذا حکومت کوں چاہیدا یا انتظامیہ کوں چاہیدا کہ انہیں کوں فل فور بھرائی کیتی ونڄے انہیں دی۔ ماڑھا پریس کلب دے اندر کھڑے ہیں اور انہیں صحافی حضرات ہن جیڑھے، انہیں دی کیا رائے ہے انہیں گھرلیں دے متعلق؟ تاں اساں ہیں ٹائم کھڑے ہیں محمد اسماعیل دھمرائے صاحب دے نال۔ بھائی جان، تساں اے ݙسیسو، اے گھرلیں دے متعلق کتنی دشواری اتھوں دی مقامی آبادی کوں پوندی پئی اور اتھوں دے جیڑھے راہگیر ہن، جیڑھے اتھوں سفر کریندے ہن، انہیں کیتے کتنی وݙا مسئلہ ہے؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی جان، اے ٻہوں وݙا مسئلہ ہے ساݙے علاقے دا۔ اے روڈ تاں بݨ ڳیا ہے، ملک اصفر صاحب روڈ ݙتا، کارپیٹ روڈ، اچھا روڈ بݨا ہوئے۔ ایندے بارش دے نال گھرلاں مارین، کوئی ٹائل کمپنی ہئی، انہیں اوندے کھدائی کیتی ہئی، اوندے نال سارے کھݙے لڳ ڳئن۔ تے ہݨ اے کافی ایندے، ایوں آکھو، نقصان تھیوݨ دا خطرہ ہے کافی۔ روڈ واسطے مسئلہ ہے کافی، مقصد ہے علاقے واسطے۔ اے کمشنر صاحب کوں چاہیدا ہے اور ڈی سی او مظفرگڑھ کوں چاہیدا ہے، اینکوں مقصد ہے فوری گھرلاں پرواون تے ایں معاملے کوں حل کرن بھائی جان۔ ٹھیک، مہربانی سر۔ ماڑھا پریس کلب انفارمیشن سیکرٹری صاحب دے نال کھڑے ہیں، تاں تساں ݙسیسو بھائی جان، اے کہ جیڑھے گھرل ہن دے متعلق تساں کیا رکھدے وے رائے کہ بھئی اے گھرل کتنی خطرناک ہن اور اتھوں دی آبادی کیتے کتنی دشواری دا سبب بݨدے پن؟ جی جی، بالکل، اے 23 کلومیٹر روڈ ہے، کلیم چوک تاں روہیلاں والی۔ ملک اصفر لنگڑیال صاحب نے اے منصوبہ ݙتا ہے اور اتھاں ہیوی ٹریفک وی گزردی ہے اور چوک قریشی، جتوئی، ترنڈہ محمد پناہ، مظفرگڑھ، یعنی کہ اتھوں دے سارے لوگ ہیں روڈ توں وی کراس کریندن۔ اور کافی دفعہ متعدد بار اتھاں اگر بساں ایندے وچ جیڑھے گڑھے پئے ڳئے نے، نیا ٹل ہک کمپنی ہے، او بالکل انہیں دا کوئی وی او کائنی، بھئی کیا انہیں دا منصوبہ جات ہن جے، او حالی کوئی سامݨے کائنی آیا۔ بالکل انہیں سڑک کوں بالکل تباہ کر کے چیر کے رکھ ݙتے۔ اور جیڑھی ساݙی ضلعی انتظامیہ ہے، ماشاءاللہ، اور ساݙے ڈی سی صاحب ہن، اتھے مظفرگڑھ دے جیڑھے نال تاجر برادری ہے یا نال دے جیڑھے ہن، انہیں نال میٹنگ کر کے تے اتھیں کہ اپݨی فارمیلٹی اتھیں پوری کر پاندن۔ اور انہیں کوں پورا ضلع نظر نہیں آندا۔ علی پور تک انہیں کوں پتہ ہوݨا چاہیدا ہے کہ علی پور تک ساݙا ضلع موجود ہے۔ تے ڈی سی صاحب کوں وی جیڑھے علاقے دے مسائل ہن باقی ضلع دے، اوندے اتے وی ایکشن گھنݨا چاہیدا ہے، بجائے کہ او کاغذی کارروائی دے اتے ورک کرن۔ اور کمشنر صاحب کولوں ساݙی التجا ہے اور کہ ساݙے جیڑھے معاملات ہن سارے، ساݙے روڈ ہن، انہیں کوں سارا، انہیں دے سائیڈاں جیڑھا پر کیتا ونڄن۔ پچھلی دفعہ وی یعنی کہ جیڑھا نال دے روڈ ہن، مظفرگڑھ سٹی دے نال نال دے، صرف ڈی سی صاحب جیڑھے وی آندن کہ سٹی دے نال نال والے، یعنی کہ ورک کریندن، باقی جیڑھے ساݙے اتھاں دے علاقہ جات ہن، دیہات ہن، اتھاں کر انہیں دی کوئی توجہ کائنی ہوندی۔ اور ضلعی انتظامیہ پاورفل ہوندی ہے، انہیں کولوں متعدد فنڈ ہوندن۔ اور اتھوں دے جیڑھے ساݙے مقامی، یعنی کہ M P as, M N as, M P اے ہن یا ایم این اے ہن، انہیں کوں وی یعنی کہ چاہیدا ہے کہ ایندا نوٹس گھنن اور ساݙا روڈ ہے جیڑھا مکمل کر کے بݨاون، تاکہ اتھوں جیڑھے لنگھݨ والے لوگ ہن، انہیں واسطے آسانی پیدا تھیوے۔ ٹھیک ہے، مہربانی سر۔ اے پورا علاقہ ایویں مسئلے دا شکار ہے، تاں ساݙی گزارش اے ہے کہ انہیں گھرلیں کوں فی الفور پوریا ونڄے، ایندے وچ مٹی سٹی ونڄے تاکہ ایکوں پریس کیتا ونڄے، تاکہ کسی قسم دی کوئی دشواری یا کسی قسم دا کوئی حادثہ رونما نہ تھیوے۔ یقیناً ساݙی ویڈیو حکام بالا تک پہنچسی اور ایندا حل نکلسی۔ تساں جتنی ناظرین ݙیہدے ٻیٹھے وے، ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ ایں مسئلے کوں ہائی لائٹ کیتا ویسی، ہر جگہ دے اتے پہنچے تاکہ اتھوں لوگوں کوں پتہ ہووے کہ اتھاں مسئلہ ہے۔ جتنے محکمے جیڑھے ہن، او ایں مسئلے کوں حل کرن۔ اچھا، نال ساݙی ویڈیو کوں لائک کریسو تاکہ ساکوں حوصلہ افزائی ملے اور اساں مزید ایں کام کوں، ان جیڑھے علاقے دے مسائل ہن، انہیں کوں اساں حل کروں اور تمام مسائل جیڑھے ہن، او سارے ختم تھیون اور پاکستان اور ایں علاقے دے وچ اے خوشحالی آوے اور اے جیڑھے زیادتی اور ظلم تھیندا پن، اوندا خاتمہ تھیوے۔ اللہ حافظ۔